شلع کلاینا ورخیل راغم کانا سلیم صاحب کلی ته لاړو چې او تای وچ وچ تلا کېدلې خیر دی ورته دا جی نا ورخیل دا ادا جی مروات تا ادا پسې بل بل پراګ مروات تا انور شاته خړی مروات تی بیوٹیفل نا ورخیل خیر دی ورتا کانا ڈیرا نے دپچے دہائی ٹو ڈا کون دے لاکھے خیر خودی ورتا کشلائے کلائے دا کشلائے کلائے دا امیت تا فون کرتے ہیں کہ سڑی چھنا ہم دا مونڈا خواہی سلیم سے برکت اللہ استا دا برکت اللہ تا ورتے ہیں ناور خیل دا جی ناور خیل دل دا ٹکڑا ناور خیل لاو ناور خیل آخو رکشے پچھے چلے لی دا خو پنجاب تا ویلا ویلا چھے کلی ماں تا ورگڑی دالتا دا چیر تا ¿Qué la te voy a buscar?